فی کم یقصر الصلاۃ، دگہ یک بابے، باب فی کم یقصر الصلاۃ، چنکہ اندازہ سفر باید کہ مردم وتی نماز قصر بکن۔ گڑا آئی بابت ءَ آ قدیمیں گپ ءِ مطابق یوما و لیلۃ سفرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یک شپے و روچی ءِ مسافری ءَ را سفر ءِ نام و درجہ دات۔ پمشا وقتی کہ ما گندیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارک ممنوعیت کیت پہ زالبولانی ایوک ءِ سفر ءَ، گڑا آئی تہا ہمے گپ کیت کہ لا تسافر المرأة ثلاثة أيام إلا مع ذي محرم۔ بید محرما شپ و روچی راہ زالبول شت نہ کن، پر آئی جائز نہ۔ یعنی شپ و روچی راہ پہ ہما زمانگ ءِ اولاک و وسائلانی ذریعہ ءَ آ سفرے حساب بی۔ و اے دورا کہ کیلومتر و اے معاملات گیشینتگا، تقریباً 48 میل یک سفرے، مسافری کم سے کم کمترین مقدار۔ و ہمے پیما یک بابے کہ یقصر اذا خرج من موضعه، چہ وتی جاہا، وتی ملک و میتگا کہ درکے نوں آئی قصر شروع ہے۔ چو نہ انت کہ واجکار وتی لوگا وترا تیار کنت، وتی مثلاً نمازاں قصر وانی تو نون درکے، نون نہ، ایشرا اعتبار نہیں۔ چہ وتی ہنکینا کہ درا، چہ وتی میتگ و ملکا تا کجا کہ آئی حدود میتگے و علاقے، تا اودا انگت آ مسافر نہ انت۔ اے یک۔ و دگہ یک بابے، یصلی المغرب ثلاثا فی السفر۔ چونیں کہ نوں تو نہ کپ کنان انت رو مغرب ہم یا فجر نماز ہم، چلو دوئینا نیم کنے، یک رکاتے وانے نو، یکے کلیں چونا۔ یصلی المغرب ثلاثا فی السفر۔ اے باب تہا ہمیں موضوع ہستیں کہ مغرب نماز تہا قصر و کمی نیست۔